ريحان ستوديو يقدم لكم هذا المادة. Darsiin 10ffaa aayaata 124 irraa kaatee bakka Rabbiin gayaa jee hamma geessutti deemti. Suuratul Baqara. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين. يقول الله عز وجل: وإذ ابتلى إبراهيم ربه جل وإذ ابتلى أوديتنا محمد مقر ربي إبراهيم مقر أوديتي بكلمات جتون أمري في نهيدان أججا في دورك أنجج. وإذ ابتلى إبراهيم، والمراد من الوقت حكاية القصة. أججون ربين نبي الله إبراهيم أججي مقرمي أوديتي بكلمات أججا في دورك أن كلمة مقرمي فأتمهن قوتونا كندلقي استنجافا من يعني بشان نقوفا أفال اللوقتوفا رفين سببا بقسوفا خنقفا هادوفا أواهدوا. وإذ ابتلى إبراهيم ربه أجل ربي إبراهيم أججي ما أدري في محمد بكلمات جتون أجج هدونا في دوركا هدو فأتمهن قوتو كندلقي قال دوب ربي نجي إني جاعلك للناس إماما بيامين دريس قدا كم جت إبراهيم تطيبا لخاطره خاطر أساسوكي إني جاعلك للناس إماما أن بيام دريس قدا آجئن. قال إبراهيم ومن ذريتي إلمان كي الراهيس قاهي جئن دري إلمان كي الراهيس قدي جئن إلمان كي الراهيس. قال الرب ربي لا ينال أحدي إمام من كي النقب ظالم كافر النقب. قال رب إني جاعلك للناس إماما بيامين دريس ودابر إبراهيم. قال ومن ذريتي إيجتو إلمان كي الراهيس دري بيابر يا رب. قال دوب ربي إني لا ينال النقب أحدي بانسغية إمام من كي كافر النقب. وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا واتخذوا من مقام إبراهيم مصلى وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهرا بيتي للطائفين والعاكفين والركع السجود. أبكنا. والمراد من الوقت حكاية القصة. وإذ جعلنا البيت قدونا كعبا دون أوديس مثابة للناس ديبئي عبادة بياجي. وإذ جعلنا البيت قدونا كعبا دون أوديس يا محمدوي مثابة للناس ديبئي عبادة بيا سيبادة النمو سيغربل وأمنن أمن لجاتوه هذا نجيا لغدو خيني بيتي سن صاحب نجيا بيا نجيا غدو خيني. واتخذوا من مقام إبراهيم بكا إبراهيم دابته كعبة جاري غودا غوتا محلي صلاة ركع لمان طوافا غوتا. واتخذوا غوتا جتو هي اللي أودي بكا إبراهيم دابته كعبة جاري دوبا صلاة ركع لماني غوتا هي جتو هي اللي أودي. وعهدنا إلى إبراهيم ندامني نامونا إبراهيم ندامني اللي أوديس إذ إسماعيل كان نامني مال جنة أن طهرا بيتها من يفق كل سنة للطائفين والرئيس لأمي رسوله والعاكفين والرئيس غيث اعتكاف تاوه والركع السجود والرين في غيث السجد صلاة ركوع سجودات. وإذ جعلنا البيت قدودا كعبا غونمي بيا أوديسي ديبي إبادة بيا جسن خميتي قوتو إبادة نمچمت ديبي خنگوني وأمنن جتون على نجايا اللي خنگوني مكان كن بيا نجاياتي حتى تصورت اللي قبض جاي واتخذوا قدنا جتو هي اللي مي أوديسي بقى إبراهيم نابته كعبا جاري بودا محلي ركال من طوافا قدنا جتو هي اللي مي أوديسي قدنا دوبا وعيدنا إلى إبراهيم قاموا إبراهيم نامن اللي مي أوديسي إذا إسماعيل مجازات كان تامني من يكتب كل فتني والرئيس الأميرة طواف بدو والرئيس غيث اتكاف ساؤ والرئيس غيث السبب سنبر أخذ كل وإذ قال إبراهيم رب اجعل هذا بلدا آمنا رب اجعل هذا بلدا آمنا وارزق أهله من الثمرات من آمن منهم بالله واليوم الآخر قال ومن كفر فأمتعه قليلا ثم أضطره إلى عذاب النار وبئس المصير. أفكنا. وإذ قال إبراهيم جد إبراهيم جمع بيت محمد والمراد من الوقت حكاية القصة جدنا إبراهيم جمع بيت دعائي غيث كنجي رب اجعل هذا بلدا بكة نبي نجيا قدي جئت فرته سورة إبراهيم تمو هذا البلد جئ عرفه أما أرمت تموني نكر جاني عرفون سني بعد بناء البيت يعني نكرون كن أمو قبل بناء البيت يعني وقال مخلق. وإذ قال إبراهيم جت نبي الله إبراهيم رب جئ أوديسي رب اجعل يا رب قدي هذا بكة نبدي بلدنا من أبي نجا بدي إدو بيتين جارين إذا فيه بيا كما خنمو بيا نجا بدي كرتو وارزق أهله ورم مكة وهنا لأنسي من آن الرا لأنسي نميسان الرا ربي في آخرة أمني وريف لا ينال أحد الظالمين جناني أدب ربي وجن قرؤ ورم أمني خدك رزقي دانا أمو خنن أمنيني درتك ما قباية سارب ديني رجل أكما ريفو يناك قدم به جئتي ورّي ربي في آخرة أمني ستيان سيئ وقاتب رزقي نمو راندرومو قال ربي نجي ومن كفر أزجي فأمتعه نما كبرسني ننقلنيك قليلا مدى دنيانا ثم أضطره دوبني إركسني الرقة إلى عذاب النار قرابا بالذات كنت وبئس المصير ديبين إني جهنم تيوان ما تيبين وارزق أهله آليسا وغمكة وديانسي من آن الرا نميسان الرا ربي آخرت أمن ديانسي قال ربي بجي ومن كفر جي نما كفر جي رائي فأمتعه قليلا مدى دنيا نمان كنني سائي ثم أضطره نين اركتنين جيس قال عذاب إبدا آخرتي وبئس المصير دبين جهنم تيوان ما تيوان. وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم. أفكنا. وإذ يرفع إبراهيم والمراد من الوقت حكاية القصة وإذ يرفع إبراهيم فورنا إبراهيم أو فور ميوديتي القواعد جبر بيتي جبر كعبة وإسماعيل نبتن والجنجار قائلين نجا ربنا يا رب تقبل منا نراقبني بناءنا جرما خينيهنا إنك أنت السميع أتخبا خينينا العليم نيا خينياس بها أجل دعائي جدي مسجد جارني. وإذ يرفع إبراهيم جارون إبراهيم جارمي أوديسي. القواعد بقرة بكاه جبل كعبان راتات وإسماعيل إبراهيم رماته في خني والجنجار قائلين جتا يا رب جارنا نران غيبا أفي دعاء هنيان نغيانا نيا في دلقا هنيان بيخا جتا ربنا وجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. أكنا ربنا يا أمري خيجا وجعلنا نغني مسلمين لك بتمو أمري خيتي نغني بتمو لمن قالي خيتي نغني بتمو لمن قالي خيجا بتمو نغني ومن ذريتنا علما كين راهل غني أمة جمع غني مسلمة لك يلا بتمو وارنا مناسكنا درجة حجي خيجا نبرسيتي وتب علينا توبان الرحمن إنك أنت التواب الرحيم أتحاكم توبات بلي نما صلوه خيرين ومدربو حنان کرتے ربنا يا موها أمري خينيا وجعلنا نغني بطمو لمن قالي خيتي نغني إلمان خينيا راهل جمع قالي خيجل بطمو نغني يجعل وارنا مناسكنا إبادان جنة وارنا مناسكنا درجة حجنا نبرسيس توبالن راقه بني أتخ توبا بلين ما صلوه هايا. ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. أبقنا ربنا يا محمد خينا وبعث فيهم إنسان كيف تأجي إرجاء ثاني ذاته يجي خاص الإنسان أبا ورم مكة. ربنا يا محمد خينا وبعث فيهم ورمكة هن كيف تأجي إرجاء ثاني ذاته ممكن يتلو عليهم قرآن خير القرآن محرم أرأو ويعلمهم الكتاب قرآن خمبر تيس والحكمة حديثات خمبر تيس ويزكيهم شرك راخيسان كل ليس إنك أنت العزيز الحكيم أتو بيت جبع جانيتي رب خرطم محمد خان اربط أكثر رب دعاء إبراهيم كيبال نبي محمد ارجلو. ربنا يا محمد خينا وبعثهم في أهل مكة ورمكة هن غيثة ارجال الله ثاني ذاته ارجي فغلقل آدم قرآن خير قرأوا جعل قرآن خير في حديث كيساب درسيسو جعل ويزكيهم شرك رأي جري رأي خبل كل ليسو جعل إنك أنت عزيز الحكيم أتعبيك أبكان أقوم ما خيف الجباته. ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه ولقد اصطفيناه في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين. يقول الله عز وجل ربنا كد ومن يرغب أنت بالفعل جدا رجلا خرانا بإبراهيم نمي بالفنجري إلا من سفه نفسه نما قوة إفقو نما إفقو قوم ومن يرغب أنت وابلفا أنت واجبا نجرا هنجر السبع من إنكار يثبت على النفي يعني ومن يرغب أنت بالفدقا وأنت جدا غلغلا خرانا بإبراهيم إلا من سفه نفسه نما قوة إفقو والله قد استفيناه إبراهيم كان مرني في الدنيا دنيا نبي ما في مرض وإنه آخرته لمن الصالحين ورمرتبان درجة قدو أبو الراهي. والله قد استفيناه إبراهيم كان مرن في الدنيا دنيا مرن للنبوة والرسالة والعمل هو كلا نافذ مرض وإنه في الآخرة لمن الصالحين آخرته ودرجة قدو أبو الراهي. إذ قال له ربه أسلم. قال أسلمت لرب العالمين. أكنا إذن كن معمول استفينا سنيتي قدام ربي النبي إبراهيم قاتل مو مرأة إذ قال له ربه وقل ربي إبراهيم جئين أسلم أبونا قال بطني قال أسلمت بطني لرب العالمين موضع الدنيا آخرة جل بطني أبجئ سني مرأة هذه قدام ربي النبي إبراهيم نبي ما مرأة إذ قال له ربه أسلم نجل ديمي أبجئ قال أسلمت موضع الدنيا آخرة جل ديمي أبجئ ووصى بها إبراهيم بنيه ويعقوب يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون. أبكنا ووصى بها إسلامنا سنقام إبراهيم قام إلمان ساتي قام يعقوب قام إلمان ساتي قام يا بني كن إسان لچو خنا ولي قبن ووصى بها إسلامنا سنن آني النبي الله إبراهيم إلمان ساتي فتاني يعقوب إلمان ساتي فتاني إسان لچو تو أكجاني يا بني المخرجان إن الله اصطفى لكم الدين ربنا من تليسني مرته فلا تموتن دوتي سنين سردين سني إسلام نانقمني جنجي إمنا ما وقد أوديم فقاو أمري توي واني الماني نامو واني بيالا ادوجرتو أمن تلت آمان دي إن الله اصطفى لكم الدين أمن تلسني مرته إسلامنا فلا تموتن هندونا جتون دوتي سنين سردين سنين إسلامنا نانقمني أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت إذ قال لبنيه ما تعبدون من بعدي قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا ونحن له مسلمون. أكنا أكجأن دوبهم من يهودانا أكجأن إبراهيم يهود ما نوداني يعقوب يهود ما نوداني فن ربي رددي جدودا دين أم كنتم شهداء بلجرتني جد نبي الله يعقوب تدوتو وقال إلمان ساتين جئ ادوغي يبو داما قبرتن وقجئين بلجرتني قالوا دولين حجبتم نعبد إلهك ربي غير قبر ربي أبوتي غير قبر إبراهيم إسماعيل إسحاق كنتي قبر إله واحدا توقيتا قبر ونحن له مسلمون نسجل بطامه أبوج أنسان برجستني نكجب دمني أكتا ولنجان كنوقت أم كنتم لسجانه دانتاتني شهداء برجستني برجراتون تاتني جتون برجستني جتون وقال نبي الله يعقوب شعرامان دعاء خنمو إني إلمان ساتين جي دعاء يبود آلاتي ما جيبرتني قبر وجراتن خنجي دوبا جولين خنجي قبر ما خي قبر ران قبر ما بوتي خيتي قبر ران خنجان براو عجبتني نخجب دمالي قبر ما نبوتي يعقوب أين أبوتي يعقوب أين إبراهيم فا إسماعيل فا إسحاق فا تقاو بدلا جبر ما إبراهيم جبر جبر ما إسماعيل جبر جبر ما إسحاق جبر إله واحد جبر ما بقيت جبر إما البدل وإما البيان جميل. أما أدريني أباني جامع في باب الشفقة يعني ولرفق وضلالا أدري أبوما إن عم الرجل من سن أبيه جي أدري برباء بركم أبا برباتي في باب الشفقة يعني وان براشي نتي نارمية اللي أقصد أمو فوق جارتي فافا أتكتين يعني في باب الشفقة. إله واحد تقش ونحن له مسلمون تقش مجال ديمنا جاني إذ يهود من ودام رجتن جاهد أرتنين جرتني خجلتين. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. أفكنا تلك إبراهيم إسماعيل إسحاق أمة جمع قد قد خلت لها ما كسبت جزاء درجت فدبريه ولكم في يا إيمان ثاني ما كسبت وانما دلغتني جرا أباهي نادر جين انتاتو أبان دايما ياتي ما أفان من آوندو ولا تسألون عما كانوا يعملون وانا بوتين كي تندري تيغان غافتن إثنين المان دلغتني من تلك إبراهيم إسماعيل إسحاق يعقوب كني أمة أمة نبيوتا تقف قد خلت لها خيفي دا دبرت كيف سوان درغت ولكم ما كسبتم سني وان درغتني سني جرا أبون نادر جين انصاف جي ولا تسألون سني المان كن انقافتن عما كانوا يعملون وانا بوتين كي تنقلي كرا انقافتن. وقالوا كونوا هودا أو نصارى تهتدوا قل بل ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. أفكنا وقالوا يهودا نصارى نجعن قرين ثاني قرينا نجعن كونوا هودا تهتدوا يهودا وانقتلتني أو كونوا نصارى تهتدوا بجاوي تهاني قتلتني ولنجني نمني خنا قتلوا رجل إما اليهود وإما النصارى جلسان. وقالوا نجعن يهودانا كجعن كونوا هودا في الرافرنجا وتعتدوني قتلتني وقالوا نصارى نجعن كونوا نصارى تدامتها تكابجاوي تعتدوني قتلتني تعتدونكم بابا تنازوها جرير الشوكو كنوني آئیے قل يا محمد بل ملت إبراهيم ما يهودو تني نصارو تنيني خلا إبراهيم قطع حنيفا إبراهيم سنباطل دراغما حقا حمد وما كان من المشرك الراحن انتين وما كان إبراهيم مشرك الرانتان رد عليهم لن إذ يهودان نصاراني المشركة أجج إبراهيم ليس بمشرك ليس بيهود ولا بنصارى ثاني ولا بمشركات ثاني. إذا ندجن إبراهيم يهود عليه فرنجيني نصارى من إبراهيم نصارى عليه أما يهود ما نصارى ما بهونو توراة إنجيل الرسول تأمل السوق أكثر يعني. قل يا محمد بل ملة إبراهيم خرا نبي إبراهيم قبرنا يهودا نصارى تين قبرنا مشركا تين قبرنا حنيفا باطل دراغما حقا حمنا قبرنا وما كان من المشركين إبراهيم كني مشرك الرانتان أقل جسون تعريض يعني حال نمع الرسول. قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون. أفكنا قولوا جاء آمنا بالله فكنا ربي تيارك جاء قولوا جاء أيها اليهود والنصارى جاء آمنا بالله فكنا ربي تيارك جاء وما أنزل إلينا كتاب كما يقوب مثل جاء وما أنزل إلى إبراهيم صوب إبراهيم في إسماعيل في إسحاق في يعقوب في جول يعقوب ربو بمت ترك جاء. صوفما إبراهيم كان إسماعيل إسحاق يعقوب في جولين تنس قبضيه. صوفا جتون كتابة من كتب ميت. ورودا آمنا بالله فقم ربي جرين ربي أركت حنني جا. كتابا كما غير نبوغا ميفي. إبراهيم إسماعيل إسحاق يعقوب في جولين يعقوب رب ومت حنني جا. وما أوتي النبيون من ربهم وما أوتي موسى توراة موسى كنمة صحبة موسى كنمة تغسر نجا وعيسى إنجيل كنمة تغسر نجا وما أوتي النبيون من ربهم كتاب النبي أول من ربي ثاني راحة نمة تغسر نجا لا نفرق بين أحد منهم جرجر بضع ميتور داخل النبيوتا إدو تقو نبيوتا خمسة عملنا خمسة هذه المعجزة ونحن له مسلمون نرب جرب تمونا جعنا جعل ربي. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. أفكنا فإن آمنوا يهودا نصارى فيؤمنوا فكانوا مشركين عربا فيؤمنوا بمثل ما آمنتم به يكن بما آمنتم به مثل كل ما هو زيادة سلاج عن تعدوا معلوم. فإن آمنوا يهودا نصارى ميرين عربا فيؤمنوا وانما سنت آمنتم كما يؤمنوا ربي في محمد قرآن خنا فقد اهتدوا قجيلا جيش وإن تولوا بدنيا ومكان مرا فإنما هم في شقاق إذن كلاب غير سجل محمد فسيقيكهم الله ربي راتيقه جراتا أقوم فأت ربي كثير راجيه. فإن آمنوا يهودا نصارى ميرين عربا هم يؤمنوا جواني سنت آمنتني يؤمنا قرآن محمد خنا يؤمنا قجيلا يردني متامرا هم فإنما هم في شقاق إذن كلاب غير سجلا فسيقيكهم الله ربي تيسان الراتي گیا ربي سان سر قبل وهو السميع جعما هم ربي نگیا العليم نيا درقا هم داس دیخا. صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون. أفكنا صبغة الله دي ربي قطع أعظموا صبغة الله دي ربي قطع ومن أحسن من الله صبغة أي الدين رب الرضائي كريستان أبو نجانيتي لكريستان سنجانيتي بشان اتفاق آسني جرا مع العمودة يعني قافت لئے بشان نبی سعدان درک سنی الى امت جیمنی اللہ بشان وگراسی دن بشان وگراسی دن بشان وگراسی دن الى امتی ایمان حکومی سے درستے کرستان ابو نجانی مدستان جیسنی بشان سنتی وجہ نمزنی کرستان آوئے جئے اچھے رہے بشان تی وجہ وقت کی شہادہ قبضی اکثر لمچی سو جانی صبغة الله لمچی سو ربی دین کیسے لمچی كل مولود يولد على الفطرة ربي ومن على تاهندن اسلام النار تلتیج رب ما کیسے چوکے صبغة الله تو ربی قبطنا لمچی سو ربی لمچی سے قبطنا ومن أحسن من الله صبغة صبغة لمچی سو چیز ایم رب الرضا انجیل ہوئی حرام دبابا نمو صبغة الله دي ربي قبطنا خرجت أمم رب ومن أحسن من الله صبغة جیا دینتی اینجو رب الرضا انجیل انجیل اقل دان بشان عمودا یعنی لمچی سنتی رب الإسلام النافيت إنما يقول المسيح ونحن له عابدون من تدبرون جاء قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون. أفكنا قل يا محمد أتحاجوننا سنت مرمتني في الله تقم ما جرين ربي خيسا مرمتني. Haalan moo inni moohaa keenya ta'ee moohaa keessanis keenya jechuudha. قل يا محمد أتحاجوننا إسنك مرمتني حكم ربي تيفي جرين ربي خيسن مرمتني حال ربي كني زكاة خينا خيسني سيجرو وما خينا خيسني سيجرو ولنا أعمالنا نضيف جنا جرا إسلامنا ولكم أعمالكم سنين جرا خيسن تجركم ما سوى النجراجين ونحن له مخلصون نربه بعد قل ليس جاء عجل نوفي درجة ناجر إسلامنا سنين درجة خيسن تجركم ما سوى النجرا الله الأمر بالكتاب منسوخ الحكم مقابل التلاوة ونحن له مخلصون نموه ربه بعد كل أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون. أفكنا أم تقولون أم منقطعة بمعنى بل بل تقولون نجتنسن إبراهيم إسماعيل إسحاق يعقوب في جولي يعقوب كلوانانو كانوا هودا فرنج تاني بر اور نصارى بجاهد تاني يتنجا شجب ملاك أبو يهود ما نصارى ما بعد إبراهيم بزمن بعيد زمن قد. أم تقولون إسنية إبراهيم إسماعيل إسحاق يعقوب جولي يعقوب كلواناني بر فرنجي تاني او نصارى رد او ما يتقولون نصارى تاني جاي قل يا محمد أأنتم أعلم إتوا يهودا نصارى تانجؤوا تبيهم أم الله رب يهودا من نصارى تجؤوا به لك رب من ومن أظلم أن ترى ظالما أن ترى كافرا ممن كتم نما السر شهادة عنده دعاء سبيل من الله لا رد الرا دعاء سبيل نما السر أن تقابل توراة إنجيل كان خيفتي ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا جرا خرم الكني في يهودا نصارى دعاء رد الرا نما نجرو نما السر نمني كافر الله ما إنجيل ومن أظلم أن تهما أن تجرا أن تكافر دعاء رب الرا سبيل تهان بيسر نجرا وما الله بغافل عما تعملون وان سندر الرب دغتاني دعاء استنتنا جزاك الله. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. أفكنا من بعد التكرار يعني اللومين معناه سكنة دولتك إبراهيم إسماعيل إسحاق يعقوب أسباط كني أمة جمع نبيوتا هدونا قد خلت لها خيسنا دبرت ما كسبت إبلتي واندريت ولكم في يا إيمان ذاك إبراهيم فامنا أيها اليهود والنصارى إذ يا يهود نصارى ما كسبت وانبدلت التنيس نيجرا أبان كن ينوابا يكون انتاتي علمي وان أبان درجتين أولان قبل أباني وان علمي درجتين أولان قبل ولا تسألون إذ يا يهود نصارى غافتنتن أما كانوا يعملون آباؤكم وان إبراهيم فان درجتين غافتنتني نمو عن الله سبحانه وتعالى. وقال الرسول يا رب تفسير شيخ خينيا خشيخ مصطفى آلا خن حالا خن انجن داود تو بربادن يوتيوب خيس سينون فرحان كستون سرچ بوتني داود بدچو رافتنا ريحان استوديو. وقال الرسول يا رب إن قومي اتخذوا هذا القرآن مهجورا.